ጉድ በሉ ረአዩ ማለት ምንም ለተጸቦና የነገር ንሕና ካልእና ሓሳብና ተፈጢሩኒ ኢኻ ማለት እዩ ሰላም ሰላም ከመይ ቀኒኹም ኣነ ሰላም የእግዚአብሔር ይመስገን ሓጥቶም ትዛኒ ከምታ ኣነ ሰላም ዘለኹዎ ድማ ሰላም ክትኮኑ በዓልቲ ሙሉእ ተስፋዬ ማለት እዩ لما انت ما بحتاج فيديو من تاني كلكم سبسكرايب تقولوا لي تبرعت تعني كون جزانا كومنت تعرفوا لي بمولوه مالتي عزي لمسكين بتعمل يعني اللي نداولكو لما انت ما بتحتاج فيديو حديث وما تاخذنا هون كابلوكم يه مالتي يو كم تلفلت او حلفه جبراتكم مرعو كم زخون فايز باشم قلنا كسدر كم زخون من مستر ووت انيرو مالتي حج دماني اتشم قلنا اتي مرعى اتي كوس لا حدرك قبل لا منامل لبلان اللي حر انصحيو مالتيو بس خان من تايو كلتا جيم كتعوس للدلي كلتا وش ما كحس للدلي مالتيو هاري خوازادو سمعته تاي كم تقبروا له تاي كم تحسبوا له رياته من لما عندي بزاق هذا حين تفطع على رجع كتبوا له دليل مالتي تعمت ناديدا بك خافتي كتنا رلو يالي كتحسوا نجرسي منياتو مس أصل الرئيت حدا خالك أساسهم قلنا كتسدد يتقبلوا لي هم أيو تعيل أو خلهم كتفالت من اللي بالحواري تخيلت تنجرتا لو معدي قبل علي زميها قبل علي سبيت دريكا قبل علي أنا نهله سبيت لك تمت ليها مود ما نعلتيلا قوت لخونا جراتو مالتي ما جنتا سبيت زي مالتي حسه هو من يهرح قد الدنيا كم للوا مالتي حدا سوزي لم تنعد بوينو ندحر كوينو حدر لي ولو ندحر كوينو أمه مسايك خوني يوتيوب لحساب نعيي خونني يوتيوب لحساب كهلي خليو السدما كمون حسبك هين مهنا توهال كان هلخا زيهم قادر قاسم أي سبيت نيوم كم دعينت كونتات هلخا لا كالي سبيت تزغير نيرو لا كالي وش ما تزحز نيرو خدنا جر مورا لك عامل لك تخكلي خا إلى يلأمن مالتي هذا جن بعد حدا ريا وليدايا ناو على قوجو ناو على بيت للوا سابيا كتم حضرات تخيل نقراتسي إني أوا مالتي سبعة بهوت نيو وقال بهوت بالتالي كونس براغ لا أمثل سبعة سي إني أوا سبعة سوت مالتي نتقلي زصيف نحاسوت لتصيف عندما تسبيتي مرأيكم متأماتكم محسن لتصيف سبعة أمون بعد كده كنس خالو مالتي الساعة تقبل لا اسخلوا نوش ما تخلى مو نوش ما خيلا وش ما حدا نخي قبرك قال طرنا تفطر الله مالت نمنتاي كلتي أم كنت حاجة مسدة دليت متقرش على سبيتي زي أهم إياه كتبت أفلتني بتعمي بقى ملالوات باراخي كل اللي ولا سقومتي نحروسي دلا ما فيه عمل على باراخي أنا كزمت مالتي بزحتني وراخي فتوتي بزحتني وراخي لقطي بزحتني وراخي عقلي تعجزت تفوتوا سبات لهنا إحنا كلنا جمعي لنا وراخي دمتهم كوني لا إلا حسب مالتي مهنياتو كم أوجرا كمان كم سندالات تسي من ما يموسل يدلو من هالوقت أنا دقيقة يخون من هالوقت حقت بايخون من اللبن لانغا قونتات أو دويني مالت زي ميكرن أو دويني إنا بتعمل الحسن إن بايزوي ما نسي حدا سبأي جزء كده كم كله جزء كرهت كله دك أي كبر كله سويتو سي هاري الخمان تسوع وفلت إذا بيتي جلونا تسوع كنس خلصي أو علي سبأي كدر ولا خلا للو سمعت يندان دواسب فدك عندك توعتيو ولدك أنستني إحنا بسمعنا سمعت مرة يخبر مالتيو من الوقت تخدلوا يتخل نجارات نفكان تحكوينو أو جزء للو نجارات أو جزء للو صراحة مسرحتي كفيلو لو علته كوينو منامن مفللاي طبو يكونن قال كيدان مفرت طبو يكونن ግን ከምኡ ተሓሲ ባስ ቢያንስ ምኽኒት ከማንስ እዋይ ሌላ ምን ማሽዩ ወከም ዝኹም ስለለኾነ እኮ እያ ይሐይሽ ላ እኮ ፈቲና ኒቶ ክንደይ ግዜስ ከም ዝኽብል ክንደይ ግዜስ ከም ዝኽሰርሕ ምናምን ኢላ እኮ እያ ከምዚ ዓይነት ሓሳብ ከምዚ ዓይነት ውሳነ ወሲና እያ ምናምን ኢልካዚ ጎና ክትከውን ትኽእል ኢኻ ማለት እዩ እዚኣ ግን በቃ ገዛ ሞሊኡስ ይፍሰስ ኢላስ ንደገ ዝወፀት ዓይነት ሰበይቲ እያ ማለት እሞ ኣሕሰብዎ مس سبيتي سي مس نعلتش حدارك تقبري خا إلاسي بقى بخسارة درجة حنيقة يا بقى أقريعة تزيت حنا كويلة عندي مسي سويت خاص قوم عيني سمعت زي سمعي لي حاسبي أنا جايز متى أنا تردد أول كعماتي هم عينت confidence كفزل واسنا علي قراتي لنا مجرش أخمي يخذ أفلتي
መጨረሻ إذا سبيت أسي مسكتر وتجولي كلها تكون مالتي أكون متحف لي هم مالتي من هالوقتين دي أنا بيتي لكم مسؤول ندعنا اللي تكلت كريئة بتشبراخي هم كل دلي كم زنيرة من يلو سب كنقرو ولا ولادو سي أو مسؤول كوني رأي يلو كنقرو من أمس أيدلي أنا تيرا تلقوني بقى كلت يوم بحدا خلو كرههم كلت يوم بحدا خلو زي كرههم نخط الأ لب ملؤ نخخون تأيخ حاسب منامن لب ملؤ خوينو زوسنا وسانات انتن نخخون سي بعينو كريئني أو مسؤ خوينو وعاتينا بتزرو زرقين جبرات تنكسي تفضوا ياخو مستعم حدا يقبري أقوال أكالي أمتسيو حدا يقبر مالتيو مهنياتو نتيئة لحاجة له مستر بوضح مسترات هاللوغو عنده شمو حفتن بهراخي مالتيو زي آلا زخلو ورحقات بوزح نيلو مهنياتو نزيا مفكار بتعمي لفكرة بتعمي يولي داليا مهنياتو سلا لفكرة نهي فقرة عشناتو سويتو يقاتلو مالتينا ስለዚህ ገብራት ቀሊል ልባህ ላይ ኮነን አው ደም ለሎ ናይ ሰውይቱ ደም አለው ናይ ጽባህ ደም አለው ናይ ምን ሽሙዚ ምን ይልባል ለለ حاول قتل ለናቱ ላይ ቀትሉ ወጥሱ ዲ አይ ቀተል ያመሽ ግን ደም አለው ማለት ናይ ሓሸት ደም አለው ናይ መባስ ደም አለው ናይ ውሽምነት ደም አለው እና ናይ ብዙሕ ነገራት ደም ስለለው كلاتن نني على العرس زخ على مسترتي على ونيماتي ስለዚህ ንኽልጤን ክለቅነ ይደለን ንኽልጤን እንተሐለ ይቆወን ኮይኑ ብዙሕ ሚስጥር ቆጽሉ ብዙሕ ሓሳባት ክኸይድ እዩ ተወሽምዋ ከም ዝነበረ ኣብታ ዓዲ መቐመጥ ክስእን እዩ ናይ ሰውይቱ ከይተረፈስ ሚስጥር ንኽወፅሲ ተኽእሎ ኣለዎ ማለት እዩ ምክንያቱ ወዱ ዝጥይቖም ጥያቄታት እኒአው ዝሓሶም ሓሳባት እኒአው ለምፅኦም ነገራት እኒአው ሓፍቱ ለ ትፈልጥ እያ እንታይ ከም ዝኾነት ኣዲኣ እና ዝታት ነገራት ንኩሉ እዚ ምዛብ ናበለና ተጻፈ ዓይነት ሚስጥር ንዓቀው ክስካው ንመውት ዘይጠኒሑ ከም ድላይ ክኾነ ይኽእል ይገብራት ከም ድላይ ክሰርሕ ይኽእል ይገብራት ከም ዝምሽነከት እናደልሞኒ በቃ ንፈላለይ ይድሉ ወስነሉ ወሳነ የውል ይገብራት ማለት ምክንያቱ እያንዳንዱ ሰብ ናይ ዓርሱ ዝኸኣለ ሚስጥር ሲኣለዎ ማለት እዩ ናይቲ ሓደ ተወፂኻ ናይቲ ሓደ መውፅኦ ይተርፎን ኣብ እስር ቤት ምውላይለ ኣይተርፎይ ስለዚ እስታት ነገራት ናይ ምኻድ ንዘይ ምኻድ ናይ መልሓስ ጎበዝ ምዃን ይመሪጡ ማለት ናይ መልሓስ ጅግና ምዃን ይመሪጡ ስለዚ ናይ መልሓስ ጅግና ክስካብ ኮነ ተሻማቐ እዩ ክስካብ ግንደ ግዜ ሲ መልሓስና እንደማትካ እንዳኣከብካ ትውዕል ክስካብ ግንደ ግዜ ሲ ከምዚ ዳኣ ከይወፅእ ምክንያቱ መሻጥርቶ ብጣዕሚ መሪርወኒ ከምታት ነገራት መስራሕ ብጣዕሚ ይዕጊልወኒ በዛ ላይ ደሞ ንዕቋር ክቆስሎ እዩ ልደሊ ማለት እዩ ንዕቋር ቀቲሉ ክዓርፍ እዩ ዝደሊ ስለዚ ንዕቋር ድማ ሰብኣይ ጓል ስለዝኾነ ገብራት ዕቋር ክቅተላ ይደልኒ እዩ ሓደ እንታይ ዕቋር ተቀቲሉ ምናልባት ኣፍተቃታተላ ብልሽት ተፈጢሩ ካለ ገደደ ክንደይ ሚስጥራት ናይ ምውፃእ ተኽእሎኻ ኣለዎ ምክንያቱ ጓሉ ሰብኣይ እንድሕር ተቀቲልዋ ብፍላይ ድማ ገብራት ኢድ እንድሕር ሃልይዎ ኮይኑ ታጓሉ ናይ ዲኣ ሞት ስለትፈልጥ ከም ገራ ከም ዝሞተት ታኾይና ከም ዝሞተት ናይ ዲኣ ስለትፈልጥ ሰብኣያ ድማ ደቃ ከምቲ ንሳ ደኽቲ ማለት ዓበየት ደቃ ድማ ደኽቲ መንኸ ዓበየ ኣቦኣ ስለፈሪድዋኒ ኣቦኣ ተዘይፈረዳ ዓርከቦኣ ስለፈሪድዋኒ ዓርከቦኣ ድማኒ ናይ ኣቦኣ ኢድ ከም ዘለዎ ስለተኣምን እቲ ነገር ብጣዕሚ ይከብድ ማለት እዩ ብጣዕሚ ናይ ሃርየ ናይ ገብራቲ ነገር ሰፊሕ ለኾነ ሽግር ይለለዎም ከምዚ ምሻሎ ሽግር ኣለኒ ምናምን ልበሃል ነገር ሳይኮነ ሰፊሕ ለኾነ ሽግር ይለለዎም ማለት ኢና በቃ መንግስት ካብ መሓድር ለይኽእል መሬት ዳርጋ ንወሎ ይሽግር ለለዎም ስለዚ መጨረሻኦም ከመይ ይኽብል እንታይ ይኽብል ኣብ ቀጻሊ ክፋል ሒዘልኩም ክመጥየ ምክንያቱ ገብራት ብጣዕሚ ተፃዊወኒ ሃርያለ ብጣዕሚ ተፃዊዋኒ او ሽማን ክለቅቕ ይደሊ ካብ ሓዳራም ክትፈታሕ ኣይትደሊ ስለዚ እስታት ነገራት ኣብ ማእኸል ኣትያ ተኣያ ክትከውን ኣይፈልጥን ግን ንሕሽ እንድሕር ኮይና ንሰርቕ እንድሕር ኮይና መጨረሻና ከም ዘይፅብቕ ግን ኣስረግጫ ንክነግረኩም ዝደሊ ማለት ኢና ስለዚ ካብቲ ውሽምነት ካብቲ ሰርቂ ክንረሓቕ እኒአና ኢለ ሓስብ ካብቲ ሌብነት ክንወፅእ እኒአና ኢለ ሓስብ ብፍላይ ከም ባራኽ ዝኣመሰሉ ሰባት እንድሕር ሃልዮምና ጎይታይ ክንብሎም ኣለና ኢለ ሓስብ እና ኩላትና ካብ ከምዚ ዓይነት ነገር ክንቁጠብ ኢለ ሓስብ ኣብ ቀጻሊ ክፋል ብካልእ ቪድዮ ክስካብ ንራኸብ ክስካብ ሽዑ ግን ሰብስክራይብ ላይክ ምግባር ኣይትረስዕኹም ተሰናይ ንዓኹም